الله رب العالمين، صلى الله على من لا نبي بعده وعلى آله الأضحياء وصحبه الأخيار والتابعين لهم بإحسان إلى يوم الدين. وبعد، أحبابي في الله، إخواني مؤمنين، إن الله أنت مغليسة إنت إلى تشوكته وحان أسلط دار دار ما إن أرت إلهي تغوديس سبحانه وحان أسلطيسنا إن أدون كان لقد تغيب إن قفك استواصوا وكفان كدوبا قفرق لقليب وحان إسلام أنه قفك استو وإلهي كعبسو oo qabrigaaga iyo amalkaaga ilaahay wajigiisa la tagaysi subso intaas baynu sala dardaarmayna qowl iyo ficil qof kastaba inuu wanaagsado waxaan khadka u soo galay oo maanta muxaadaradan u soo jeedinaya waxa weeye maalmahan waxaa barta bulshada la isla dhex marayay oo dad muuminiintu isla dhex marayeen مصور لشيغي ينو كساب سنة نبي قيلنا محمد عليه الصلاة والسلام أولا هرطة وحان لأن هاي هرطة صفة لي هذا كفر واصف معنوية سوما عليكم احرنا اتكناكم احرنا وقفكي oo ka baxa khadkii ilaahay jideeyey iyo xadkii ilaahay ka baxa wey waa in hebel iyo sifo looga in hebel weeye sifaas kuma dhici karno iyo ma dhici karto waxaase loo baahan yahay hadduu shay yimaado xaadisa oo cadiimo ah hadduu yimaado oo muslimiintii uu dhex yimaado shaygaas hore xugul nagama saaro tartiibta sharciga ah hore xugul lagama saaro waxaa la baaraa qofka ay ka yimid xadduu takliifmi ku jiray mise kuma jirin horta awalan halkaasaa sharcigu baarahay hadduuse xadduu takliif ku jira hadda awalba suxuubba ku dayeri xadduu takliif hadduu ku jiro asaga unbaa la wareysanaya asaga unbaa la wareysanaya wixii uu ku fasiro buuna xukunku raacaya mas'aladan mushkiladahoo muslimiintii dhammaatii ha ku riday annagu waxaan ka mid nahay raggii culammada ahaa oo baaray waxaan waqti dheer ku lubinay inaan hor fadhiisanno ninkii sheekh ahaa ee codku ka soo yeeray markaan u tagnay waxaan ahayn culammo badan oo reer galmudug oo reer gaalkacyooda maxkamaddu waa nala socotay waa la ysugu tegey xukunkii ka soo baxana maxkamadda galmudug baa ku dhawaaqday oo saasuu noqotay waxaan idhi sheekhii waxaan idhi ka waran masawirkan aad tidhi waa xabiibullaahi muxamed sala allahu calayhi wasalam نبي الله محمد مصور إن لغو قبت كن الزهان وح شرعي وقوانا ما أهم تاسونك الشيقة كتوا شي عبد ويلي شعال علمي يلي وكتوا نبي محمد مصور وي إن لي هذا شرعي عضو بوصف مرح أنا وحا كمي لها رقي سي ويدي شيخ أنا شيخ علينا سيدو خلاة ترق ويديو كمي لها وان بطنين وحا نيري نوم معناه مصور كان دنكا dhinacaaga yaalo aad tidhi xabiibullaahi muxamed wey dabadhigtay salawaat ullaahi wasalaamuhu calayh dabadhigtay waa qofkii axadkii xaqiisa ilaah u hadlay qad jaakum min allaahi nuurun wa kitaabun mubiin sheekhu wuxuu yidhi ninkaana sheekhaygii weeye maxaashi maxaad binow baa yahay waa sheekhaygii murabbiga ahaa amdaadii anwaar baa kala siyaasan waana sheekhaygii murabbiga ahaa wiyo xabiibullaahi weeye oo qof ilaahay jecel wey akhyaare hadda waa iswareegsanaya qofkii oran kara xabiibullaahi ma ihi qofkii yaa xabiibullaahi anugu ma ilaahay ma jecli asagaa waqti ka maqan xabiibullaahi weeye waa sifuye oo nin ilaahay jecel wey muxamedna magaciisa la yahay xabiibullaahi muxamed salliga uu daba dhigay
صلى النبي محمد وكسل يوي صلوات الله وسلامه عليه نواصي فصر وادعو يد الدعاء اذا وصل لك انبياء خليها الغصه اللي يدك الغمص صلين كره اولياء يربني وانا رنتي سو هاد دواب اجماع به خير الانبياء ان الغصه صلين كره اجماع به لكن وحا لا سو هيستا على سبيل الطبيعيه تم الغصه صلين هيا اللهم طبيعي وهذا النبي محمد كل قصة ليه كذب آل كل رأسيه أصحاب الرأسيه تعتبع تابعين كل رأسيه إدي كانوا أدنين سأر رأسيه سواء دعاء ودعاء اللي واجيه سبيل الطبيعية ليها وضل راعبة أو النبي محمد الرأسيه الوعطف إيه استقلال اللهم صل على علي محمد اللهم صل على علي فارح اللهم صل أنا إرهاب أنت أصلا أسكوها يستي رقب لنا علماء بنينا يواجرا إن بحالو إن ضدك كي تتصل قصة لنكار مسألة ومسألة خلافية مسألة ضل ورجع لنا وحكم يرى معها اللي هذا الدين بقبح يحب بقبح مدنا مشفت وأنا أصلي وأدعى شيخي وأدعى شفي حبيب الله محمد صلى الله عليه وسلم عليه وأستاذ قد جاءكم من الله نور وكتاب مبين وحيدي من الله نور بعد كريم أو نور الله نور رسول الله صلى الله عليه وسلم والنبي محمد عيد الصاصح قاعدة واحدة هاي العبرة بعموم اللفظ لا بخصوص السبب. آيات السبب كيقولوا دكتور ما الله ما هن ما ما ضل فدينا يسوع. لكن عموم اللفظ قاعد على فيرنا يا. قد جاءكم من الله نور. أدونكم مجدئة أه. ونور كثيرين. بلا نور رسول الله صلى الله عليه وسلم صلوات الله وسلامه عليه. مركو نور كنبي محمد يمين. رفيق الأعلى مركو حبيبك أنه هلاي. نور كاسم النقط. ملوك عبح مسوى رثينتي وبوسك رسولك استيقسه وحا مسلام كدبي أقيه وشريعة نقبطة نبي قلنا أم بيده هلا تشوفك استوى النبي والوسو دريتشي ملكو النبي كهلا كسان النبي والوسو دريتشي ملكو النبي كهلا كسان النبي والوسو دريتشي أما أمد محمدية لا نبي الله محمد النبي كتب الله صدره إلى معكم وحا بوسك أم بيده استيقها هي مشايخ ذا دين إسلام كهو قابسه شيخ استوى ماشي جهل كي هيو وانتو يجيب الشريعة على كنوريو وضدك هذيك النبي محمد قاتيو معناها عياد وحباسي قد جاكم يا الله ينور تفسير كاسنا هو تفسير ترى شيخ ايونا مشايخ راس النور كايو كم ذهبي قد جاكم يا الله ينور هدي سو قاتي شريعة سو قاتي هل كاسنا غدا لهبي حاسوا حري وحياره هدا ودك الله مر مرحيو أخياري وحافين عن قفكو هدو يمال هكا المركي محكمة دي في رسي إيه سؤالات كلو أي سيو دي سي نكاس حقوك إيه قاعدة محكمة دي ويقعد كالشيخة فريبة كاريخت ولو مدي ميسي تشوكتنا سيدي بي أيقونا حقوك وغفا وحا سؤال يا مرك تكفير انتو مسيح لنا هدان كالصوت تقنو دادك أهل علمي هذيك مسألة كسوف شو وعافية عن طلوي ما هذا الشيخ فدنيك وأنا مش عالم أصيغ يقول لي عدك صوتي أنا كشهل بحنا أصيغ على الضياع حنلا أنا مركا وفوق كل ذي علم عليم واحد عايم كان كور وطبعا صوفية ذا سيد كودي لورنج جنيد البغدادي لازم كيسي dadkii culimada la joogay waa ku jaha wareeray waa qabteen oo meel bay geliyeen wax yaadeen qoomka xukun bay hadda saareen oo wax yaadeen dawladdu waxa tiri waa lain xukun bay ku soo jiideen asidu sufiya oo aan aqaan jooda baghdad wa malikum sair wa imma kala abu qasim hudatul umma markay shariicadii culimadii xukun bay ku riday in la laayo ninkii seefta wato siyaafka ah markuu yimid ayay ku kala hormareen aniga halay hormarsho iyo aniga halay hormarsho aniga halay hormarsho iyo aniga halay hormarsho ninkii dib u noqday wuxuu yahay qoomkan dib ha loo baaro qoom caadiya maahan waa qisagta waa tafaasiil soo naqlinaya qoomkan dib ha loo baaro waa la baaray waxaa la yidhi bal hal lagu imtixaano inay cilmi hayaan ay in kaleeto waa la yimid طبعا مسألة للسؤال كيف علم غيرها حسين الحلاج انه هو رجين هيا يا
هيا وحجري أنا كتوابه كتواب لي هذا شكته طبعا كان مثل كتواب إلكو إسكدو كان أساس فيه مركا طبعا كي مسألة مركي السؤالين بيها يعني وريا كتواب مثل سويا هيا هذا ما كتواب مثل حتى يا يا مسلوي كتواب مثل سي أنيقا سالي وعديقا لنكا ميديك بودوكتي طانكا بيدح بودوكتي خلاص بودوكتي انتو سويتش يسو طبعا كي مثل كتواب أو شرحي أو ليا بسو مسكا لكا صاري مركز أي اللي يري وراه ده إن كارك هو ده مركز ولا كرب دوغنيس حد أنا يا بصوت كده واحد أنا جا كده بيد يمد إنت دوغتي أو هاست دوغتي مسألة كتبت فلنا غور بحاف عاش ضعف شيء كل مركز دوغنا يري حضرة القدس وأخو مغنا يا مركز يري هدوه يري أنا إلى حد لسان يا أنا إلى حد لين وركا مغلبي ويا أبي أنا قام أدرك إلى حد لسان مغلبي ما كنت عليه كهربنا أنا قا هذا كهربنا ما كنت عليه أنا واسكرت أنا اللي جرى وحيل السؤال أقوم وعي لأنك ميدك بارك تي ما أمبي ما رأيك تشوك تي وحبك وعي وحيل شيء حاجة عندك تي شو أبغى كده خذل بي ما كده ما شو أبغى تأخذ حليب ما كاسة تونك مسألة كده شو أبغى ولا ما دام كاسة هي نقام كاني المجود عادي ما مال بنت اللي با لو كرامي لا نو أقان سأه الحق إنه يا وما أتيتم من العلم إلا قليل وحد الله با علمي اللي كسيو يهي سبحانه وتعالى وفوق كل ذي علم عليم حال أوجي هاي مدن تو صاك عينو يري معبودكم تحت قدمي تذكر هذا طعفاني انتهى معبودكم تحت قدمي markii madax laga jeelo xukumiyadiisii allah uu noqday kadibna la yiri meeshii dad culimaa yaali oo afgaranay meesha la qodo buurada haban laga helay waxa weeye marka axbaabey wax warkaas uu ila tagin yaa la fududaan dad waaweyn oo ajilla ah oo diinta islaamku waa weyna oo waxa maqlahayay leh iftiintay soo baxshaan saaha loo galo hal la qabto xagga laga tuuro saaha la yeelo dad ayaguna aasaas cilmiga aan orinkeed cilmi bay leeyihiin ayuu iska hadlayaa maqlaynay laakiin waxa fiican leysal khabaru kal muayana ragga culimada waxaan leeyahay war goobarkii anaga joogna anagii baan wareysanay culimo badan baan wareysatay maxkamadii baan xugmiyay la yiri iyasa sharafta in kaga dhaca taasaan dadka leeyahay hal lays xasiliyo waxa jirta markaan ka hor qisay qisay ku dhiibtaaya baqdaad bartankeed inta mid istaagay dadkan kamida ayuu wuxuu yiri ee baqdaad oo dhan buu isku yaar markii isku yaar la soo dhowtay wuxuu yiri toddoba masalay garigaysay warbal warra waa sababkii maamul cabaas markaasuu yiri li maa laysa lillah li waxa isugnaa maa laysa lillah ilaahay waxa usugnaa baan isugnaa wa indii maa laysa indallah ilaahay agtiisa waxa ahaana agna agtiga ahaaya wa maci maa lam yakhluqullah waxa ilaahay abuurina micigayga ahaaya وأحب الفتنة فتنة واتعالى بي وأكره الحق حقنا وكهذا بي وأشهد ما لم أرى وحنا عرقنا وكما خاتك أبي وأصلي بغير وضوء وسلعنا وتكذا بي أنت أصلي طوالي قال لقب صاحبسي قال قلت له نكي ملحوين اللي يقول أهلي هلا حكومة ملحوين وحي هلا ورئيس تعليك وقال لك وريا ورهم بيك ورا وحنا أكو هذا الشيء وأترت أبي فسر بي هذيك الوقبان هي بس كده واحد يقول لك ورئيس تعليك وقال inta baad taagan oo kale to wariga waa gaal waxa laga wareesanaya hal isku hal qabna wax laga joog saa hal la yeer wadakan soo kacay markaas war hal la wareeso madaxweynuhu waa isdajiyay iyo bal war oo yiri li ma laysa lillah macnaheedu waxa weeye li waxa isuna ma laysa lillah ilaahay waxa usugnaa baan isugnaaday macnaheedu waxa weeye yiri li zawjatu wa awlaad haween iyo awlaad baan leeyahay ilaahayna ma lam yatqid saaxibatan wala awlaad ba ilaahay anigu sawjay iyo carruur baan leeyahay ilaahayna lam yatqid saaxibatan wala awlaad أولاد يا صاحبات منا مجانا قرآن كريم كشيبه ومعي ما ليس وعندي ما ليس عند الله إلى أكتر سواها أهين بأكتر أحالي عندي الكذب والخيان أكتر إذا خيانه يا بين بأخاتي إلى هنا وما ربك بالظلام من العبيد ربك أنا مخلوقا ما ظلمي أنا وانت صاحي استابي مدى هذا ومعي ما لم يخلق الله مدى هذا وحا هذا وحا إلى هاي أبورين
أنا أحفظ القرآن وهو غير مخلوق به. قرآنك كريم كحافظك وهي وأنا غير مخلوق به. قولي آيلة وأحب الفتنة أحب الأولاد والمال وهما فتنتان وأنا فتنة مالك يا أولاد وأنا فتنتان. يا إنما أموالكم وأولادكم فتنة إلهي أموالشين يا أولادنا وأيدين فتنة لابد أنا هستبي وأفسر. وقولي آيلة أكره الحق أكره الموت بي وهو حق موت كا حقه وانا كهلاوي سيدي وموت كذا واحد هذا اللي هو نقرس بصوغه تو كلا عرفنا لاش نتو اتسالنا وحق وانا كهنا وقولي اشهد ما لم ارى وحانا ارق با كمر خاتي كا سوماها رسول الله محمد انه حق يحي هذا وقبر انه حق يحي نعيم القبر انه حق يحي جنة يا نار انه جرتو ملائكه انه جرتو كل وا كمر خاتي كا يا وحا كمر خاتي كا هياوي وانا ما ارق بي هكذا تقول بركي وقولي أصلي بغير وضوء ويا صلاة أنبا تكلا أعلى سمعان أصلي على رسول الله بغير وضوء ويا لغة فهمي أصلي على رسول الله بغير وضوء حبيب الله محمد بانكو صلي وضوء الآن أنا أوي استقل بانكو صلي علماء واحهم يعني كأنه فريا يا ومسلم سلام أنت من تلقاته حبيب الله وإيش شيخي محمد نمك عيسى لي هذا صلينا ودعاء علماء أول بحق وكاتكتين علماء حق أدان راع سنجيدي أشاكم يا الله نور وكتاب وان معنيه واساس وامد ما تحرق الله وشرك حياته وهوي مركا أحبابي في الله وحن لنا ذاتك ورأي كفرك مسه لنا فوقك على سكدف أوقفك الروائنو مسألة كشك أو شك جلسو نكان وانا عالم هو لي يقان ديار بيجي هاي هاي مالي أنا وانا كشافي أنت علمت ما كشافي يا سياسة ودادت يا ضدك الشعبية ده لقصة الحجر وعشوا هذي الشعبية ده الحجر شو أو رجع علماء من بينك وتلافق وقوي هذا الشعبية ده وقف عيد سنة شعبية وحلي يلي يشاورين علماء إمامة ده كده تشتاق كلا فهم الله يدم بركة علماء إمامة ده تشتاق كلا فهم أنت أسوأ مسائل بدين تلوقها أنت أسوأ مسائل بدين تلوقها إلا هذا إلا نبي الله محمد عليه الصلاة والسلام إسلام كم يزوج كل إثم عصام اللي قلت كان هاي ضعيفة كل اللي حطها كاس أبي إذا نوى قال يساس يحكم كاس ما عنا صحر ليش اللي قلت كذا حاجة قلت كذا كوا أنت يا مدين بي تجي علماء لا ينجد هسم ولا نايم الحكوا وشرع أول واحد تشوفه أنت سأل في شو حالي في النهاك كعسا كدارا ولا ما تصور استيا في النهاك كعسا كدارا على سكدا هذا ريال أو مياش يا تيان على كف النين جوار كسيركا جوار كان دلة وحالة يان على كف النين أو مصيبات كوا بدينه كوا قاتلين هاي ترى أو ضد له هذا طال ما هلو دوت شو وحوي يمركا هذه اللي استوى قال وقف كاستوى أبو يانا هي وحالة هاي dadka ka ninka astaa wax ka soo fuday inta loo too la wareysto asaga afkiisa la wareysto laakiin shacabiyada inta la iska soo dhex galo in la yahay saas noqon saas noqon soo wadid dhammaan muslimiinta waxa ugu baaqaya xukunkaani waa maxkamad baa gashay macnaheedina waa saas caadifadu ma fiicna ha la iska dhaafo kufrigan la xukuminayo gaalnimo oo qof kasta aad qabri galayay قف كاستاوي افكي سخصو باي هالو حكم وانت على وقت هلي اجر فسر انت اسبانو محاضره دي كسو غابن هيا فها جيرتي كلفايديس واحد لي هذا انا كور با واحد دعدي قصه هان با يدي شيغايا دادكو وحفة عيسى قف كدو كيمادو واكي كديدال دادكا هورتا الحمد لله يوم مد با ملينا هي واحد اسلها دادكان بوقت انت ودا قاتين كلا ياحي وهو حاصل على إله دود بتشل وجه سنين محمد مود أنا جن أقام هذا من كلهم أنا جنتي إلهم به وهو يسوع بهذا أمد إني بقت أشهد عليه سلامة والسلام مارك أنا جن كلهم بقدم أنا قلبي يا خسي هلا وهو حاصل على دود بتشل وجه ماله يا أمد أنا أعرف كل كتاب سوى أي كتاب رأي عندي دي وعلى الله وكحي سنة بان لها لكن الحمد لله أنا قلبي هلا والحمد لله تذكر وهو وح في الأنواع هذا فما قوي ده ما أنا قرب أمد أعرابي في باديها وصوغ على بالي والإسلامية هي صوغ ضد كتابي أنت وسمك كذي مركز المساعد كلا كان
هرتا اسمك ميل بس كفرس وأنا هذا الحين لا سامي أنت سعد الوتري وميل فرس ميل اسمه توري وكان سيمان كروح أخري فقول إن هلكني الله هو معي أو رحمنا فمن جرك يفيرنا من عذاب علي هادو إن أهلكني الله إذا هادو أني أهلاتي وأنا معي يوحي معي هذا أو رحمنا مركو أهلكني وأنا معي يوجري بنتو بولي بيا أهلكك الله وحدك ما الذنب الذي صنعتبي كلي قال لك هلاتي أنا أهل هلاتي بولي أروح هذا الدم يقصر سؤال الوجود وتشوقابي إلا عيد معنا يسكن في سايب وقتي ما داري السنة قصدت كذا بس هذه شو قوة قصلة مركي كلام ما بعد علي وأنا بدني وحيالي ساخد علي وكلام ما كها أخد علي منا مجرم لي هذا حي صاق علي صلاة وصاق فاتحيس اسكي قانا لقانا وي قانا مجرم بانا مجرم هذا صف كي ضنبوق علي إمام كي صلاة دي علي عمر كاسو يري إمام كي صف كورو كتشري نكي ألم نهلك الأولين كو ولا سمعنا هلاتي ما قال طول الوقت لا لا قال صف كذا ما قال يقول كو ام بهلاك وصحت صف كهارته سي ثم نتبعهم الاخرين كو دنبنا صار حسين وين ثم نتبعهم سمعنا الرس الاخرين سو انتو كسي بحو صف كي صدح حاجه ويقول كذلك نفعل بالمجرم سي لعنة الله عليك والله ما قصد الا الي انا ما هي وحكي ما قصدي بين على اللي فوق دعي دبنا كو دعي كلام ما نبدا كيني سقفك روح وي مالك مالشان وحتى على كلامان كلامان وي لو اخذ بالوكله كذا ضد كم مسلمين تانا وحوي يا الله فضلان نكي شيخ ها هو فسري فسرات شرعيه فسري انت اهل حقه هو كو قنعدي ادين كنا كو قنع علماء دبلها كسو هلا سي ميرك سو جوغنا وحا لان هي وخي لي سو غالسي انغا حقيقه سو ارغني ساسو كو فسري ادين كنا ساس كو قنع علماء شكسان شكبها محكمة دين القرآن واقعتي أقول قولي هذا وأستغفر الله ولكم والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.